تصور ما في مشكلة. نفر يجي شوف بعدين يجي نفر على طول. رمان يمني. كويس كويس كويس. هذا رمان كويس. هذا رمان يمني. هذا يمني. سوي فيديو أنت أكلك. بسم الله. بسم الله. سوي مش. بسم الله. بسم الله. मिठाई سكر مية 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 مية. بسم الله بسم الله. هذا نفر كويس. هذا مية مية. هذا مية مية. باكستان. هذا كم كيلو؟ كيلو 10 ريال بس. 10 রিয়াল কিলো 10 রিয়াল। এটা হলো হালাকা ফল বাজার। আপনারা এখানে আসলে সবকিছু ফল পাইবেন। এই আপেল, কমলা, আনারস, ডালিম, তারপরে কলা। এখন ফলের দাম একটু বেশি। আদা, ম্যাঙ্গো, আঙ্কুর।